گوہریں ساحت ستر ہاکوٹ و ہاکاں کپتگاں مادلا کلا جتگ او وحد گلا درتکگاں ای تئی مہرانی مزے رہنے اکسنت مانشا چامنا پیشا منی کوپگ دیو کنت وپتگاں تو کہ بے برمشی گمانا دعوت نیت کتگ تئی شدی کاں دب نششتگ پاترا سرگپتگاں ماچو درچکا ہر حیال پٹ بناچے گوتکگاں زندگی لدجتگ او عمر گلا کشتگاں پاتئی نور جلکشاں ما چیئیں میں دل چی تئی حیالاں گار دنیائے کہ ہفتگ ہفتگاں جیگ ماں جیگنت گلے مہر دیارہ دو بلوچ پاندارہ ہا تماشائی ہزاراں ہتکگاں پا ندارہ ہا تماشائی ہزاراں ہتکگاں